ویور، اڄ تہاکوں اتھاں ݙکھیندے پئے ہیں، اساں اڄ گھاہ شاہ کپݨ آئے ہیں۔ گھاہ بھلا کیڑھا ہے پئے، گوبھی دے پھل وغیرہ ہن پئے۔ عامر پہلے محنت کریندا کھڑے، گھاہ شاہ کپیندا کھڑے، اوندے بعد ادھر بھائی کپیسی۔ بڑی محنت کیتی ہے، اے ݙیکھو۔ اے تنگا ہے پیا ماشاءاللہ تے اے گوبھی دے پھل شل کپی آندے۔ اے جوان کھڑے تھیا، محنت کیتی کھڑے، محنت۔ جی ہاں۔ محنت کریسو تاں پھل ملسی۔ اے ٹوٹل ساری، مطلب ساری گوبھی شوبھی ہے پئی ہے سامݨے۔ اے زیادہ نہیں، بس ایہہ جیڑھی کھیل پئی ہے، اے اتوں تک اے پوری ہک کھیل کپیسوں۔ اوندے بعد ول ہولے ہولے گھر ویسوں۔ اے ساری ٹوٹل گوبھی ہے پئی۔ نال اوندے پروں مرچاں ہن پئیاں۔ ہن مرچاں ٹماٹر ہن۔ ہاں، ہاں۔ جوڑ کے ݙکھینا ہے، جوڑ کے، صحیح طرح۔ ہاں، صحیح آکھیں، ایویں نا۔ ایݙے مرچاں ہن پئیاں ٹوٹل۔ کجھ کھیلاں ہن پئیاں۔ پر ول کوئی ٹماٹر ہن پئے۔ مرچ لڳیاں پئیاں۔ تھوڑیاں تھوڑیاں، نکیاں نکیاں، چھوٹی چھوٹی مرچ ہوندی ہے۔ اے ایݙے ݙیکھ نا، اے لڳیاں پئیاں مرچاں۔ چلو، اساں گھاہ شاہ کپݨا ہے گوبھی دا۔ اے ݙیکھ نا، اے گوبھی دے پھل وغیرہ ہن پئے تے بند گوبھی نہیں ہے، ٻئی گوبھی ہوندی، کھلی گوبھی کوں آہدے۔ پھل والی گوبھی، پھل والی۔ بڑی محنت کیتی کھڑے عامر۔ اے تاں چارہ شارہ جیڑھا گھاہ ہے پیا، اے ݙنگراں واسطے کپیندے پئے۔ اے تیݙی خیر ہووے۔ کیونکہ تیرا بھائی ایݙا مطلب کم شم نہیں کریندا نا۔ اے لوگ والے کم شم کریندے ہن۔ اے کم کرݨ والے لوگ ہن۔ تساں؟ اساں؟ کھاوݨ والے لوگ ہی۔ سݨ کے ݙے وے۔ اڄ تساں والے سکون نال کم شم کریندے وے۔ بس ویلے کھاوݨ والے لوگ ہی، ویلیاں۔ ادے پہیلی کوئی ݙس، ہݨ پہیلی دا کوئی ٹائم نہیں پیا، بندہ پہیلی شہیلی کوئی ݙسے دا۔ چنڳا بھلا کپ کے ݙیسی۔ گھر ٻہہ کے ویلی ملے پئی۔ اے اپݨی موٹر سائیکل کھڑی ہے، تے تہاکوں میں پہلے ہی ݙسیا پچھلی ویڈیو پہلے، کیوں بھلا ایندے ٹاپے شاپے کوئی بننے چیزاں ہن پئیاں، اے آپے بݨ ویسن، کہیں ویلے بݨ ویسن۔ ویور، ٻہوں محنت دا کم ہے پیا، ٻہوں مشقت دا کم ہے پیا۔ تے سامݨے ہک پھل، ہک ہک کپݨا نا، بڑا ٹائم لڳدے۔ ایویں نا میں؟ جی ہاں۔ چلو ول توں جلدی جلدی کپ۔ ایں تنگے کوں اڳاں چھک جلاں۔ کیوں تنگی نہ سٹݨ، تنگی نہ تھیوے عامر۔ ہاں بھائی، توں ہی تھکا کھڑا۔ وݙا توں گھاہ کپی کھڑے۔ چلو نکا نکا۔ ٻہوں محنت کر کے ݙتا۔ تے ہݨ خود کم کریندا کھڑے، ݙیکھ گھنو۔ میں آکھاں نہیں، کم شم زیادہ ایہو کریندے، ساکوں تاں ایݙا کرݨا ہی نہیں آندا، اساں ایݙا کم کریندے ہوندے۔ ݙیکھ گھنو۔ تھک تھک کے آ ڳئے، ویکھ گھنو۔ چل پکڑ موبائل۔ اوئے ہوئے۔ حالی کپݨے ویل تے پسینے چھٹ پئن۔ یار، ہݨ کپیندا نہیں پیا۔ تلے کر، جگہ ایہا ہے پئی کپݨ آلی۔ او ہاں، ایہو، ایہو۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ݙیکھو کہ نہیں، ہتھ ہی نہ کپی ونڄے، ہک ہتھ دا ݙر لڳدے۔ واہ، ٻہوں نہیں؟ ٻہوں ہے۔ او گھاہ دا ہووے، ڈھیر سارا ڳاں دا کھاوے، ایہو نکا جیہاں ہک ٹائم جو ڳئے۔ اساں کوئی 100 ٹائم the کپوں۔ یار والی ݙو ترے ٹائم آیا ہوئے۔ مذاق نہیں، اگر اساں ایویں گھلی ڳئے، تے کدھر گھر ویسوں؟ موٹر سائیکل ہی نہیں سیکھیا ہونے کوئی، ورنہ سر تے چا کے مانا کوئی۔ بس تھوڑا جیہا رہ ڳئے، اوندے بعد گھاہ کپیندے تے بعد گھر روانہ تھیندے پئے۔ پھر اے گوبھی وی دے اڳوں اے ٹماٹر پئے۔ ٹماٹر کدے پئے؟ اے پئے نے دے اڳوں۔ کتے؟ اُݙے؟ اے سامݨے نہیں پئے؟ میں اُݙے ݙکھاں ٹماٹر۔ اُݙے نہیں۔ اُݙے ہن پئے۔ او مرچاں ہن۔ اوندے پروں نہیں کھڑے۔ ہاں، اُݙے پروں ہن، ایݙے ہن، ایݙے نہیں پئے سامݨے۔ چل، چل، کپ یار، جلدی، جلدی کپ۔ ڄلوں گھر۔ او تیری لڳدے، لڳدے بچ ڳئی۔ ہک the light کائنی۔ لائٹ کائنی، اڄ بڑے تنگ آئے ہیں۔ پاݨی کائنی، دھی جو بندہ دھاوݨ کوں تنگ تھیا کھڑے۔ جمعہ آیا، جمعہ ہی پڑھوا۔ جمعہ ہے۔ او ہندی۔ وہ بھی یہ کوئی عذاب ہے۔ کیوں؟ جڑے کپیندے نہیں ہے۔ ہاں، کہیں ایہو ݙیکھو، ݙیکھو، کھیݙدا ویندے۔ ادھر ݙیکھو، اے پنج ست ݙاتریاں مریندے، ول ہکو ٻوٹا ݙیکھو، اے سٹے۔ بڑی مشکل ہے بھئی، آئی ہیں۔ جیڑھا کپے انہاں کوں پتہ ہوندے۔ باقی کروں، ݙنگراں کوں آخر کھواوݨا دا ہے۔ میں آہداں بس کرے نے۔ بس کرے نے؟ ہاں۔ او حال ہی کوئی سارا تھئے۔ آدھا مربع کپݨے۔ اے رو موٹر وے چیک کرو۔ ہاں، موٹر وے ݙکھا۔ ساݙے گھر دے نال ہے بالکل۔ نال بھنڈیاں ݙکھا، جوار ݙکھا۔ پر کݨک ݙکھا، کݨک سارے پاسے ڈالا لڳدا پئے۔ اُݙے تے کݨک ݙکھا، ہر پاسے ختم تھی ڳئی۔ فنش۔ اے رہے چیک کرو، اے اپݨی کݨک، اے ہݨے اساں ختم کیتی تے چا تے چکدے تے۔ اے نال ٹویل ہی ودی ہے۔ بالکل صاف آندی پئی ہے نا۔ او جیڑھا تلوں کیمرہ نہ کھڑا ہوسی، اوندی تصویر چھکیں، ویڈیو نہ کٹیں۔ ایہو روز ݙیکھو، تہاݙے بھائی شہباز نے اتنی ہمت کیتی ہے کہ ہاں؟ ݙیکھ گھن پھیرا تھی ڳئے تے ول چھوڑ ݙے، نہیں کہن۔ اے گوبھی شوبھی کپ گھدی تے کم تھی ڳئے مکمل، تے ہݨ ول گھر تھیندے پئے روانہ، تے ول بس سائیں کریندے پئے ویڈیو تے اینڈ۔ ہاں، موٹر سائیکل چیک کر، توں چیک کر ونڄ۔ اگر ہماری ویڈیو اچھی لگی تو ہمارے چینل سبسکرائب کریں، ویڈیو کرو لائک، اور ول موٹر سائیکل ݙے کے آندی پئی ہے، ڳالھ لیندے ول تے ویڈیو کریندے پئے اینڈ۔ ٹور یار، ٹور، ٹور، ٹور پچھاں۔ اے تاں ون ویلنگ کرݨ کھڑ ڳیا عامر۔ بھڄا، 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 متاں دیر تھیندی ہے، بھڄا، بھڄا۔ ݙیکھ، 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 دھیان کریں۔ پتہ ہی کھڑا رہے، کھڑا رہے۔ بس ہݨ گھر لے لینا، گھر ویندے پئے ہیں، ٹھیک ہے نا؟ اور اگر ہمارے ویڈیو اچھے، ہمارے چینل سبسکرائب، ویڈیو کو لائک، تب تک کے لیے اللہ حافظ۔ جی، ابھی تو نہیں بولا نا۔ عامر ڈھے پئے۔